السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اڄ اساں آپ دوست احباب کوں ݙسیندے ہیں 12 ربیع الاول دا وظیفہ۔ توجہ کریسو، اے اٹھ چیزاں ہن، ست ست مرتبہ اے پڑھݨین 12 ربیع الاول دے ݙینہہ کوں، ٹھیک ہے نا؟ سب توں پہلے ست مرتبہ بسم اللہ الرحمن الرحیم پڑھݨے۔ ایندے بعد ست ست مرتبہ اللہ تبارک و تعالیٰ دے ناں مبارک ہن، انہاں کوں پڑھݨے۔ پہلا ناں یا اللہ، یا رحمان، یا رحیم، یا غفور، یا منان، یا دیان، یا حنان، یا سبحان۔ ٹھیک ہے نا؟ اے ناں مبارک ہن۔ اگر انہیں دی ترتیب جیڑھی ہے الٹ تھی ونڄے، اوندے وچ کوئی حرج کائنی۔ جو ترتیب نال پڑھو، او وی صحیح ہے۔ کجھ ناں پہلے پڑھو، کجھ بعد وچ پڑھو، او وی صحیح ہے، ٹھیک ہے نا؟ اے اللہ تبارک و تعالیٰ دے ناں، انہاں کوں ہیں ترتیب دے نال پڑھ تے اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر آپ ذرا دعا کرݨی ہے کہ اے مالک مہربان، یقیناً میں تیݙے ناں مبارک گھدے می، اپݨے ناں مبارک دا ثواب حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر میں پیش کرینداں، توں قبول فرما۔ ٹھیک ہے نا؟ اڳوں تے اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا کرݨی ہے کہ اے مالک مہربان، اپݨے ہنیں ناویں دے صدقے دے نال، اپݨے ہنیں ناں دے صدقے دے نال، یقیناً توں ڄاݨی ڄاݨ مالک ہیں، میݙے دل دے اندر جیڑھیاں وی خواہشات ہن، جیڑھے وی کم ہن، نیک مراد ہن، او پوریاں فرما۔ اللہ پاک 12 ربیع الاول دے ݙینہہ دے صدقے دے نال ہر مراداں، ہر کم، ہر خواہش پوری عطا فرمیسی۔ ٹھیک ہے نا دوستو؟ اے وظیفہ کل انشاءاللہ لازمی کرݨے۔ اللہ پاک اساں مسلمانیں کوں 12 ربیع الاول دا ݙینہہ صحیح معنی مناوݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم۔